الرحمان سر آسا داستان پهريون ڪجي آس الله جي پيء نه وجهجي پاڻ سچو جن پرياڻ لنگهي سي پار پيا. ڪجي آس الله جي آسرو الله ۾ رکجي پيء نه وجهجي پاڻ پريت ۾ پاڻ خودي وجهڻ جائز ڪانهي سچو جن پرياڻ ڌيان جن جو سچو آهي لنگهي سي پار پيا، اهي وڃي پنهنجي منزل تي پهتا. آسا سڀ ڪهين ولهي، آسا ڪهين م ٻنگ، هرڻا ٻاڻ م لڳ، ماري خالي نه وري. آسا سڀ ڪهين ولهي، آسا راڳڻي به آهي، جيڪا سڀ ڪنهن کي وڻي ٿي. آسا خواهشون به آهن، جيڪي سڀ ڪنهن کي وڻن ٿيون. آسا ڪهين م ٻنگ، آسا جو ڪنهن سان به ٻنگ ونگ پيچ پيار ناهي يعني خواهش ڪنهن جي به قبضي ۾ ناهي. اهو ائين آهي جيئن هرڻا ٻاڻ م لڳ، هرڻ کي تير نه لڳي، ماري خالي نه وري ۽ شڪاري جيڪو آهي سو به مايوس خالي نه موٽي. اهو آهي مثال خواهشن جو. لوچان ٿي لاحد ۾، هاديء لهان نه حد، سپيريان جي سونهن جو نه ڪو قد نه مد، هت سڪڻ بي عدد، هت پرينء پرواهه ناهي ڪا. لوچان ٿي لاحد ۾، اتي پئي ڳوليان، معنيٰ لاحد ۾ جن جي ڪا حد ڪانهي، بنا حد واري مڪان تي، هاديء لهان نه حد، الله پاڪ جي جي ڪا انت ڪونهي، ڪا حد ڪانهي. سپيريان جي سونهن جو نه ڪو قد نه مد، محبوبن جي حسن جو ڪو سنڌو سيڙهو ڪونهي. هت سڪڻ بي عدد، هت پرينء پرواهه ناهي ڪا. هتي بي انتها سڪ آهي، هتي محبوب کي ڪا به پرواهه ڪانهي. هئڻ تو حجاب، لنگهه ته لهين سپرين. الصلوة من الصلوة خامي ٿيء خراب، جسم دوزخ داب، ڪل ڪائن داخلين. هئڻ تو حجاب، تنهنجي خودي رڪاوٽ آهي، لنگهه ته لهين سپرين، ان کي پار ڪر ته تون سپرين لهين يعني معرفت توکي حاصل ٿئي. الصلوة من الصلوة نماز کان پوء نماز يعني مسلسل نماز ادا ڪر، خامي ٿيء خراب، فنا ٿي وڃ سڙي. جسم دوزخ داب، هي جسم، هي بدن، هستي جيڪا آهي، دوزخ داب، اهو غرور آهي، دوزخ جي نشاني آهي، ڪل ڪائن داخلين، ڪل معنيٰ خاتمو، ڪائن معنيٰ هستي، داخلين معنيٰ داخل ٿئي ٿي. آئون سين ان پار، ڪڏهن تان ڪونه پيو، ان الله وتر و يحب الوتر، نيئي ٻيائي ٻار، هيڪڙائيء وٽ هار، هنجون جي هئڻ جون. آئون سين ان پار، ڪڏهن تان ڪونه پيو، آئون خودي سين ان پار، يعني خدا جي طرف، ڪڏهن تان ڪونه پيو، ڪير ڪونه وڃي سگهيو. ان الله وتر و يحب الوتر، هي حديث شريف آهي ته بيشڪ الله اڪيلو آهي ۽ اڪيلائي پسند ٿو ڪري، نيئي ٻيائي ٻار، اتي جيڪو آهي سو تون ٻيائي، دوئي، شرڪ، ان کي ختم ڪر، هيڪڙائيء وٽ هار، هنجون جي هئڻ جون، انهيء وحدانيت وٽ واهه، هنجون لڙڪ جي هئڻ جا خوديء جا. آئون اوريان جهل تون، ڇڏيم پاڻ پچار، شرڪ ساڻ ستار، گهڻا گهاريم ڏينهڙا. آئون اوريان جهل تون، اي منهنجا الله سائين، منهنجي آئون، منهنجي خوديء کي اوريان جهل معنيٰ روڪ، ڇڏيم پاڻ پچار، مون اها خوديء جي تات ڇڏي ڏني آهي. شرڪ ساڻ ستار، اي ستار، اي ڍڪيندڙ، مون شرڪ سان گهڻا گهاريم ڏينهڙا، مون ڏاڍا ڏينهن گذاريا آهن شرڪ ۾. ٻن ٻيائي سپرين، پاران پاڻان مون کي پل، آئون اوريان جهل، توکي رسي تون ڌڻي. ٻن ٻيائي سپرين، اي محبوب، ٻن کڏ ۾ وڃي پئي ٻيائي، پاڻان مون کي پل، مون کي خوديء کان محفوظ رک، آئون اوريان جهل، منهنجي انانيت، خودي، انهي کي روڪ، توکي رسي تون ڌڻي، اها تون جيڪا آهي، توکي ئي اي ڌڻي جڳائي ٿي. توکي رسي تون ڌڻي، سڀوئي جمال، ڪونهي ٻيو خيال، جي شارڪ شڪ وڃائين. توکي رسي تون ڌڻي، اي ڌڻي، اها تون جيڪا سا توکي ئي جڳائي ٿي، سڀوئي جمال، ڪل مطلق حسن تنهنجو ئي آهي. ڪونهي ٻيو خيال، ٻي ڪا سمجهه ڪانهي، جي شارڪ شڪ وڃائين، اي شرڪ ڪندڙ، جي تون گمان کي ختم ڪرين ته. عين شرڪ ايء، جيئن بي شرڪ ڀانئين پاڻ کي، وڃائي وجود کي، پاڻان پاسي ٿيء، هڏ هين ڪونهي هيء، هو پڻ ڪونهي هن ري. عين شرڪ ايء، اصل شرڪ اهو ئي آهي، جيئن بي شرڪ ڀانئين پاڻ کي، جيئن پاڻ کي توحيد ۾ پيو سمجهين، وڃائي وجود کي، پنهنجي هستيء کي ختم ڪري، پاڻان پاسي ٿيء، خوديء کان پاڻ کي پاسي رک. هڏ هين ڪونهي هيء، هي انسان جو وجود هرگز اصل آهي ئي ڪونه، هو پڻ ڪونهي هن ري، هو يعني خدا پاڪ به هن کان جدا ناهي. هيء نه آهي هن ري، هو نه هنيان ڌار، الانسان سري و انا سره، پروڙج پچار، ڪندا ويا تنوار، عالم عارف اهڙي. هيء نه آهي هن ري، هيء هن کان سواء ڪونهي، انسان، هو نه هنيان ڌار، الله پاڪ به هن کان جدا ڪونهي، الانسان سري و انا سره، هي حديث شريف آهي ته انسان الله پاڪ جو ڳجهه آهي ۽ الله الانسان سري و انا سره، انسان منهنجو ڳجهه آهي ۽ آئون انسان جو ڳجهه آهيان. پروڙج پچار اهو فرمان سمجهه، ڪندا ويا تنوار عالم عارف اهڙي. اهي عالم ۽ معرفت وارا اهي اهڙي قسم جي ڳالهه ڪندا ويا. انا عبد معبود تون، ات شرڪ نه ڪو شڪ، پچارون پرين جون، محبتين مرڪ، سو سڀوئي حق، جنهن ۾ پسن پرينء کي. انا عبد آئون بندو آهيان، معبود تون، عبادت جي لائق تون آهين، اتي شرڪ نه ڪو شڪ، اتي ٻيائي نه ڪو گمان، ڪجهه به ناهي. پچارون پرين جون، محبتين مرڪ، عاشقن تي واجب آهي ته هو پنهنجي پرينء جي پچار ڪن، انهي جو ذڪر ڪن يا انهن جو محبتين مرڪ، محبتين جي لائق اها ڳالهه آهي ته هو پنهنجي پرينء جي پچار ڪن، انهي جي ذڪر ڪن، سو سڀو ئي حق جنهن ۾ پسن پرينء کي، اهو سڀ سچ آهي جنهن ۾ هو پنهنجي محبوب کي ڏسن ٿا. صورت سوجهه م تنهنجي، تون پيء پڇين جو، سخن آهي سو، منهن مقابل نه ٿئي. صورت سوجهه م تنهنجي، تون ان جي شڪل روپ تي بحث مباحثي ۾ نه آڻ، تون پيء پڇين جو، جيڪو تون محبوب ڳولين پيو، سخن آهي سو، هو ڳالهه آهي، قول آهي، منهن مقابل نه ٿئي، هو تنهنجي آمهون سامهون ڪونه ٿيندو. سڃاپي نه صورت ري، صورت هڏ م سوجهه، ٿيء ٻاراڻيء ٻوجهه، وڃائي وجود کي. سڃاپي نه صورت ري، جيڪو صورت کان سواء، شڪل کان سواء سڃات معلوم ئي نٿو ٿئي، صورت هڏ م سوجهه، ان جي صورت کي، ان جي تشبيهه کي نه ڳول، ٿيء ٻاراڻي ٻوجهه، اڻ ڄار ٻارن وانگر اٻوجهه ٿي، وڃائي وجود کي، پنهنجي هستيء کي ختم ڪري. وقت وڃائي ويهه، قضا جي ڪام ڪر، هيء تني جو ڏيهه، ٻئي جني ڇڏيون. وقت وڃائي ويهه، اهو نماز جو وقت ٽاري ڇڏ، قضا جي ڪام ڪر، وري انهي کي ادا ڪرڻ جو فڪر نه ڪر. هيء تني جو ڏيهه، هيء انهن جي جاء آهي، ٻئي جني ڇڏيون، جن ٻئي ادا ۽ قضا ٻنهي کي ڇڏي ڏنو. قضا جي ڪام ڪر، وقت وڃائي ڇڏ، آئون اسين ڪن جي پاسي تن م اڏ. قضا جي ڪام ڪر، پوء وري ادا ڪرڻ جو فڪر نه ڪر، وقت وڃائي ڇڏ ۽ نماز جو جيڪو وقت آهي انهي کي به تون وڃائي ڇڏ، ٽاري ڇڏ. آئون اسين ڪن جي انانيت يا خود بيني جيڪا خودي ڪن ٿا، پاسي تن م اڏ، انهن سان گڏ نه ويهه، انهن جي صحبت نه ڪر. وقت جو وڃي سو قضا ٿئي ڪيئن؟ جا پر عزازيل جي تان گهرجي تيئن. وقت جو وڃي سو قضا ٿئي ڪيئن؟ جيڪو اصل وقت آهي اهو جيڪو ويو هلي ته ان جي وري ادائگي ڪيئن ٿي سگهندي؟ جا پر عزازيل جي جيڪا عزازيل جي هٺ ڪرڻ جي جيڪا ريت آهي تان گهرجي تيئن، ائين هرگز ڪرڻ نه گهرجي. پڙهن وقت نماز جا ۽ قضا ساري ڪن، پايو منهن مصحف ۾ راتو ڏينهن رڙن، اهي مٺا ڪيئن مرڪن، اندر اونداهي جن کي. پڙهن وقت نماز جا ۽ قضا ساري ڪن، وقت جا نمازون ادا ڪن پيا، جا ڪا رهجيو ٿي وڃي ته ان کي وري بعد ۾ ادا ڪن پيا، ساري سنڀالي. پايو منهن مصحف ۾، قرآن شريف ۾ منهن معنيٰ ان کي پڙهن پيا، راتو ڏينهن رڙن ۽ رات جو ڏينهن روئڻ ۾ آهوزاري ۾ گذارين پيا. اهي مٺا ڪيئن مرڪن، اهي مصيبت زده ڪيئن سرها ٿيندا، اندر اونداهي جن کي، جن جي اندر ۾ گمراهي آهي. نڪي پڙهن نماز کي، نڪي قضا ڪن، ساريو سپيرين کي، سڪن ۽ سڙن، پڙهندڙ پوء رهن، هو اڳهين هون اتهين. وري انهيء جي ٻين ماڻهن جي ڳالهه ٿو ڪري ته نڪي پڙهن نماز کي، نڪي قضا ڪن، نڪو اهي وقت تي نماز ادا ٿا ڪن، نڪا وري انهيء کان پوء کان رهجي ويل نماز ادا ٿا ڪن. ساريو سپيرين کي، سڪن ۽ سڙن، پر هو پنهنجي محبوبن کي ياد ڪريو واجهائين پيا ۽ جلن پيا. پڙهندڙ پوء رهن، هو اڳهين هون اتهين. ته اهي نمازن جون ادائگيون ڪرڻ وارا پوئتي رهيا، پر هو انهن کان اڳي ئي انهي پنهنجين منزل تي پهچي ويا. سر نايو سجدا ڪرين، تن توازيو تو نه. هو جو مڻڪو من جو، جا سوڌو سوريئي سو نه. ڪوڙا ٿيندئي ڪو نه، ان ڦوڪيء ڌوتي فائدو. هي ظاهر پيو ٻڌائي ته سر نايو سجدا ڪرين، پنهنجو ڪنڌ اڳي جهڪايو سجدا پيو ڪرين، تن توازيو تو نه، پر دل کي تو نهٺائي يا نوڙت سيکاري ڪانه. هو جو مڻڪو من جو، هو جيڪو دل جو داڻو آهي، مڻڪو هونء تسبيح جو داڻو آهي، من جو معنيٰ دل سان جيڪو تسبيح جي ادائگي آهي، جا سوڌو سوري سو نه، اهو تو چڱيء طرح ڦيرايو ڪونه، اهو تو ادا ڪونه ڪيو. ڪوڙا ٿيندوئي ڪونه، ان ڦوڪيء ڌوتي فائدو. اي ڪوڙا! اهو توکي ڪوبه فائدو ڪونه پوندو، ان ڦوڪيء ڌوتي فائدو معنيٰ مقعد کي ڌوئڻ مان يعني ظاهري پاڪائي رکڻ مان ڪو فائدو ڪونه ٿيندي. روزا ۽ نمازون ڪي قضا ٿي ڪن. پايو منهن مصحف ۾، ڪافر ٿي پڙهن، اسين منجهان تن، جن بيٺ نه ڏني هيڪڙي. روزا ۽ نمازون ڪي قضا ٿي ڪن. ته مٿين جيڪا ادائگيء کي ڏسي ڪري شاهه صاحب ٿو چئي، روزا ۽ نمازون ڪي قضا ٿي ڪن. اهي ته ڪمذات جيڪي هوندا سي ڪندا، ڇاڪاڻ جو هنن کي پنهنجي نمازن روزن تي فخر آهي. پايو منهن مصحف ۾، ڪافر ٿي پڙهن. بظاهر هو قرآن شريف ۾ منهن وجهيو پڙهن پيا، پر هو ته ڪافر ٿيو پيا پڙهن، ڇو جو هو هيڪڙائيء جا انڪاري آهن. اسين منجهان تن، جن بيٺ نه ڏني هيڪڙي، ته اسين انهن منجهان آهيون، جن هڪڙي به بيٺ يا هڪڙو به سجدو ادا نه ڪيو. روزا ۽ نمازون، اي پڻ وڏو ڪم. او ڪو ٻيو فهم، جنهن مان پسن پرينء کي. روزا ۽ نمازون، اي پڻ وڏو ڪم، اهو وڏو عمل آهي، روزا ۽ نمازون. او ڪو ٻيو فهم، او عمل، ڪو گيان، اهو اڃا ٻيو آهي، جنهن مان پسن پرينء کي، جنهن مان محبوب کي ڏسن، ان جو ديدار ڪن. ورد، وظيفا وسريا، نه ڪا رهي نماز، هينئڙو بحريء باز، چاٽي ڪيو چنبن ۾. ورد، وظيفا وسريا، نه ڪا رهي نماز، ٻڌائي ٿو ته منهنجي نماز، ورد، وظيفا جيڪي آهن سڀ مون کان ڇڏائجي ويا آهن. هينئڙو بحري باز، چاٽي ڪيو چنبن ۾. اهو منهنجي دل انهي بحري باز يعني عشق جي باز چاٽي جهٽي ڪيو چنبن ۾ معنيٰ پنهنجي قبضي ۾ ڪري ڇڏي آهي. جان جان پسين پاڻ کي، تان تان ناهي نماز، سڀ وڃائي ساز، تنهان پوء تڪبير چئو. جان جان پسين پاڻ کي، جيسين تو ۾ خودي آهي، تان تان ناهي نماز، ته اها نماز ڪانه ٿيندي. سڀ وڃائي ساز، سڀ ذريعا وسيلا ختم ڪري، تنهان پوء تڪبير چئو، پوء الله اڪبر چئو. جان جان پسين پاڻ کي، تان تان ناهي سجود، وڃائي وجود، تنهان پوء تڪبير چئو. جان جان پسين پاڻ کي، جيسين تو ۾ خودي آهي، تان تان ناهي سجود، تيسين سجدو تنهنجو قبول نه پوندو. وڃائي وجود، پنهنجو وجود کي ختم ڪري، فنا ڪري، تنهان پوء تڪبير چئه، پوء تون الله اڪبر چئه. جن وڃايو وجود، سي فاني ٿيا في الله ۾، نه قيام نه قاعدو، نه ڪو ڪن سجود، جنهن لاء ٿيا نابود، تنهن لاء رسيا بود کي. جن وڃايو وجود، جن پنهنجي خودي وڃائي، سي فاني ٿيا في الله ۾، اهي الله پاڪ ۾ فنا ٿي ويا، غرق ٿي ويا. نه قيام نه قاعدو، نه ڪو ڪن سجود، هاڻ انهن جي لاء بيهڻ، قيام، قاعدو، ويهڻ، نه ڪو ڪن سجود، نه ڪو سجدو ڪن. اهي ارڪان آهن نماز جا. جي لاء ٿيا نابود، جيئن ته هو فنا ٿي ويا آهن، تي لاء رسيا بود کي، تڏهن هي بقا کي رسيا آهن. نابوديء نيئي عبد کي اعليٰ ڪيو. جي مورت ۾ مخفي ٿيا، صورت پڻ سيئي، ڪبي ات ڪيئي، ڳالهه پريان جي ڳجهه جي. نابوديء نيئي، انهي فنا نيئي عبد کي اعليٰ ڪيو، هن بندي کي بلند مرتبي وارو ڪيو. جي مورت ۾ مخفي ٿيا، مخفي ٿيا، جيڪي تصوير ۾ يا تشبيهه ۾ پوشيده لڪل آهن. صورت پڻ سي ئي اصل صورت ۾ اهي ساڳيا ئي آهن. ڪبي هت ڪيهي ڳالهه پريان جي ڳجهه جي، هاڻ الله پاڪ جي راز يا ڀيد جي هتي ڪهڙي ڳالهه ڪجي. ڳالهه پريان جي ڳجهه جي، ڳالهه مڙيائي ڳجهه. هينئڙا اجهه م ٻجهه، ته پرين نون پرين ٿئين. ڳالهه پريان جي ڳجهه جي، ڳالهه مڙيائي ڳجهه. الله پاڪ جو راز آهي، ان جو راز نسورو، چٽو، بلڪل اهو راز ئي آهي. هينئڙا اجهه م ٻجهه، اي منهنجي دل، هينئڙا اجهه رل ڀٽڪ م نه ٻجهه، سمجهه پروڙ، ته پرين پرين ٿئين، ته محبوبن کان تون محبوب ٿئين. وائي. پرينيون پوء، موٽي موٽي نه ويهانء رات، راهه رمندڙي روء. پرينيون پوء، پرينء کان بعد ۾ يا پرينء کان سواء، موٽي موٽي نه ويهانء رات، موٽي تون پنهنجي رات نه گذار. راهه رمندڙي روء، ان جو رستو وٺي هل ۽ روئندي هل. پوڙائو فقير کي قادر ڪوهه ڏنوئي، اي الله سائين هن مسڪين کي اهو جدائي ڇو ڏنئي؟ چڙهيا ڏاڍي ڏونگرين، سيڻن سانگ نه ڪوء. هي منهنجا محبوب وڃي ڏکين جبلن تي چڙهيا آهن، سيڻن سانگ نه ڪوء، هنن کي ته ڪا منهنجي پرواهه ئي ڪانهي. اچي اوڙاهون ٿئي، سيد سانگ سندوء. اي سيد، اي محمد صلي الله عليه وسلم، اچي اوڙاهون ٿئي. اچي ويجهو ٿيء، سانگ سندوء تنهنجو ساٿ جيڪو آهي. والله اعلم.